وصلی علی رسول کریم اما بعد تیری خوشبو ہے کل کائنات اندر چمن چمن رنگ تیرا ہر کلی وچ ہے تیرے نام نال قائم کائنات دے سا جنت نام جس دا تیری گلی وچ ہے واہ جی واہ لبدا جو کچھ تیرے دوارے آؤں بس تخ غوث ابدال ہر ولی وچ ہے میں اقیر دم حیدری دم میرے علی دم وچ دم دم علی وچ ہے عزیزان کا ایک ہے کیونکہ میں سٹیج سیکٹری ہوں میں سٹیج سیکٹری ہونے ہوں کوئی ایک بھی شعر نہ سنانا ایک بہترین روایت اس کا قائم کرنی ہوگی کہ سٹیج سیکٹری ہر شاعر کے بلانے سے پہلے ایک شعر سنانا لیکن اسا اکیلا ہی اپنا مشاعرہ سائی سکتے ہیں دو چار پانچ شعر جڑے سوہی تشتے ہیں وہ چاڑی سکتے ہیں اچھی بارگاہ سامعین اور ناظرین تو میں حضرت نصیر الدین نصیر علیہ رحمت اپنے آدمی و مربی نے گل سو ایک ربائی سو آغاز کر سانس کے خام ہے سرے انسان کو حرم میں کچھ ہے خام ہے سرے انسان کو حرم میں کچھ ہے لوگ عشق بہاتے ہیں تو غم میں کچھ ہے اور بے وجہ کسی پر نہیں مرتا کوئی ہم پہ کوئی مرتا ہے تو ہم میں کچھ ہے حضرت لکھ رہے ہیں کہ قلم کمبڑی چھڑی جاتی تھی قلم نو کمبڑی چھڑی ڈر تھی میں یاد رہی تر سے فوگان نے جے کتابے غم وچو مضمون مل دے تے زبان تاوے بیان مل دے بدلے آپ رت عشقاں خون ڈولی اویا نخلے تمنا جوان نہیں ہے او کھانا جگر پینا پیندا ہے میں ڈاکٹریٹ کی گل جسل بنا تو کچھ دوستوں کے ایم اے کھپکی آ گئی تھی دوے دن کو پوسٹ آ رہی تھی دسو فیس بک پر اچھا اچھا یہ ماڑے استاد لکھیا کہ جڑے حکیم آپ ہی بیمار رہن کسے کیا دوائی دے سن راجے کہہ گئی ایک مت مان دے حکیماں دی صحت اُتے نسخہ ورت نفات ورتا گئی میرے کاتب دفتر ازل اتھے کاتب دفتر ازل وچ لکھ رکھیا داج درداں دا سوہنی بری دینا ہے ہائے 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 ماڑے واسطے داج اس رکھیا درداں تے سوہنی نال بری وی رکھی سی رکھی تسی کاتب دفتر ازل وچ لکھ رکھیا داج درداں دا سخن دی پری دے نال سامن اجڑا دے شاخے امید تائیں ارا برا رکھ دے رنگت ہری دے نال سخن سخن ہے گورے نایا گویا موتی کھرے رولا نگاہ کھری دے نال پرا نال شہباز حکیر اڑدا باجت اڑے خیالا دی پری دے نال Oh, God.
ਮੋਰੀ ਹਾਂ ਐਵੇਂ ਨਹੀਂ ਉਡਰਨ ਆਉਣਾ ਪਰੀਆਂ ਦੇ ਨਾਲ ਖਿਆਲ ਨਾਲ ਪਰੀਆਂ ਨਾਲ ਐਵੇਂ ਨਹੀਂ ਉਡਰਨ ਆਉਣਾ ਮੋਰੀ ਹਾਂ ਸੁਹੰਦ ਦੇ ਸ਼ਹਿਰ ਸਾਦਾ ਨਿਸਬਤ ਹੈ ਮੇਰੀ ਉਸ ਸ਼ਰੀ ਦੇ ਨਾਲ ਉਹਦੇ ਦਰ ਦਰਬਾਨੀ ਦੇ ਕਾਰ ਕਾਰਨ ਹੈ ਦੇ ਵਾਸਤਾ ਉਸ ਬਰਾਦਰੀ ਦੇ ਨਾਲ مرید ہاں سہن دے شہنشاہ دا نسبت ہے میری اس شریف دے نال او دے در دربانی دے کار کارن ہے وے واسطہ اس برادری دے نال آسد اٹھ اٹھ فلک پر پھک دے رہے اوے ابتر رنگ نہ سکے برتری دے نال زادو زادن نہ ہوئے شہباز واجد پری اٹھ دی رہی شاہ پری دے نال میں مشکور